إن الحمد لبيك لا شريك لك لبيك إن الله يستر. إني متوجه في هذه الساعة الباكرة من نهار اليوم إلى منى لأداء مناسك الحج كما أداها الرسول صلى الله عليه وسلم، فنحن إن شاء الله عازمون بالمضي قدما على الأقدام، ومعي حاجات كذلك شباب وإخوان شباب، فالواجب علينا أن نذهب إلى منى ونؤدي فيها ونقوم كما أدى الرسول صلى الله عليه وسلم حجته. أما العاجزين فقد يسر عليهم الشرع والذهاب إلى مباشرة إلى عرفات. حاليا ننتظر الحافلات، ماشي لسبب عندنا النساء، النساء عندي الزوجة تاعي وكاين الجارة تاعها كبار، ولهذا كنا رانا رايحين نتوجهوا لعرفات. أنا حاج ذاهب إلى منى إن شاء الله اليوم لتطبيق سنة النبي عليه الصلاة والسلام. مسهلين إن شاء الله على خير وعافية لعرفات اللي جزنا العلماء هنا قالوا لنا باللي عنده قاصر وعنده كذا جايز له يروح لعرفات اللي نطبقوا السنة تاع الرسول عليه الصلاة والسلام. لو كان جينا ما عندناش قاصرين نروحوا لمنن. أنا نقول لكم كاين أنا رايحين متوجهين دوكا في عرفة، كل إمكانيات متوفرة في عرفة. أنا كعضو فرقة التائهين راح نخدموا 24 ساعة على 24 ساعة مع هذه الفرقة، وان شاء الله كما نقولوا نكونوا في حسن كاع الحجاج ان شاء الله.